ہمے غیرت مندانی مات و گواراں پنجابی لشکر ہمک روچ چست کنت و بارت۔ اشانی بلوچی غیرت سما نہ کنت۔ عامر عرف گلناز، ببکش کہ ما وتی چم یک انچیں چاگردے ءَ پچ کتگ انت کہ آ مدام گوں پلینڈی و مکاریاں وتی زند ءَ گوازینگ ءَ انت۔ آ اود ءَ کہ مارا گوشگی انت، ما نہ گوشیں، اود ءَ کہ مارا گوشگی نہ انت، گڑا ما مدام آ جاگہ ءَ وتی دانکاں ریچیں۔ اور بقول ارشاد پرواز ءَ گوشی کہ پہ دژمن ءَ یک تیر نہ دات آس داں عمرا، بس راہ وتی برات ءِ مدام بست کہ من عمرا۔ گلناز بلوچ و بلوچ، اے راج ءِ تہا ہرچ رنگ ءَ ودی بیگ گناہے۔ کسے سرمچاری بکنت، آ ہم میاریگ انت۔ آئی ءِ لوگ ماندارگ بنت، آئی ءِ دلاری کنگ بیت۔ چنت غیرت مند آئی ءِ ہونانی سودایا جنت۔ کسے نمیرانیں ساجد حسین و راجی بانک کریمہ بہ بیت، اے راج ءِ ہاترا درانڈیھ و بزگ بہ بیت، آ ہوں کوش ءِ رنگ بیت۔ کسے نمیرانیں استاد قندیل بیت، تچک ءَ نعرہ بجنت، آ ہوں تیرانی آماچ کنگ بیت۔ بن اصل ءَ اے راج گلامی ءَ انچوش علمی و شعوری رنگ ءَ پدمنتگ کتگ، ایشی ءَ ہچ مہم نئیت۔ من نزاناں اے راج اسلام ءِ نام ءِ سرا دگہ چنچو کارگرگ بیت، دگہ چنچو کارمرز کنگ بیت ملک دشمنانی دستا۔ استاد قندیل ءَ بکش کہ بے خدائے، خدایا نہ منیت۔ زمین زادگاں بجن کہ انڈیا ءِ ایجنٹ انت یا کہ ملک دشمن انت۔ نی اے وڑیں راجے تہا گلناز چون ودی بیتگ؟ غیرت منداں دنیا و جہان سرا زرتگ کہ اے زالبولانی وانگ و زانگ ءِ پژدرا یک پندلے یا کہ بلوچ غیرت ءِ ننگ و ناموس ءِ جیڑہ انت۔ باریں دگہ چونیں بہتامانی زہم بزگیں گلناز ءِ سرا ساہیل انت۔ ہمے غیرت مندانی مات و گواراں پنجابی لشکر ہمک روچ چست کنت و بارت۔ اشانی بلوچی غیرت سما نہ کنت یا کہ۔